اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان ۽ افغانستان وچ ۾ ٻه طرفي واپار لاء تورخم بارڊر کولڻ جون تياريون مڪمل، ڪسٽم اختيارن ڪارگو گاڏين جي ڪليئرنس لاء اسڪينر به لڳائي ڇڏيو. ذريعن موجب ٻنهين ملڪن جي اختيارن سرحد کولڻ تي اصولي اتفاق ڪري ورتو آهي. اسپن بولڊڪ ۾ ڦاٿل ٽرڪون جمن رستي پاڪستان ۾ داخل ٿي ويون، افغان شهرين کي کڻي ويندڙ ٽرڪون به افغانستان ۾ داخل. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته قطر ۾ ڳالهيون تحريڪ طالبان افغانستان سان ڳالهيون ٿيون، باني پي ٽي آء تحريڪ طالبان پاڪستان سان ڳالهين جي ڳالهه ٿو ڪري، جيڪي پاڪستان جي ٻارن جا قاتل آهن انهن سان ڳالهيون نه ڪيون آهن ۽ نه آئنده ڪنداسين. دفاع واري وزير وڌيڪ چيو آهي ته قطر معاهدي تي عمل ڪيئن ٿيندو ان تي استنبول ڳالهه ٻولهه ٿيندي، ان دوران دهشتگردي جو واقعو ٿيو ته ڇا ڪرڻو آهي ان جو مڪينزم به استنبول ۾ طئي ڪيو ويندو. ڪي پي ڪي جي اڳوڻي وڏي وزير علي امين گنڊاپور جا ضمانت نه ٿيڻ جوڳا گرفتاري وارنٽ جاري، اسلام آباد جي عدالت ۾ علي امين گنڊاپور خلاف شراب ۽ هٿيار هٿ اچڻ واري ڪيس جي ٻڌڻي، وزيراعليٰ ڪي پي ڪي طلب ڪرڻ باوجود پيش نه ٿيو، عدالت پاران ڪاوڙ جو اظهار، جوڊيشل مئجسٽريٽ علي امين گنڊاپور جا ضمانت نه ٿيڻ جوڳا وارنٽ جاري ڪري ڇڏيا، گرفتار ڪري پيش ڪرڻ جو حڪم، ڪيس جي ٻڌڻي 28 آڪٽومبر تائين ملتوي. دهلي دنيا جي گدلاڻ واري شهرن ۾ پهرين نمبر تي اچي ويو، لاهور جو ٻيو نمبر، شهر جي فضا انساني صحت لاء هاڃيڪار قرار، موسميات کاتي موجب دهلي جي آلودگي سبب اڄ لاهور ۾ ڪوهيڙو ۽ سموگ وڌندو. چڪ جي مهر ۽ جتوئي ڌرين ۾ تڪرار ٻيهر تيز، پيء پٽ قتل، هٿياربندن نورل جتوئي ۽ اميرالدين جتوئي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو، وارثن موجب پيء پٽ رستم کان شڪارپور پئي ويا، واقعو مهر ڌر سان تڪرار تان پيش آيو آهي.